تاں بن منگیاں دے گھر آیا، آئی رحمت رب دی مار کے ٹھاٹھا، او جئیں جڳ نوں آن وسایا۔ سبحان اللہ، سبحان۔ حضور دی دربار لڳی ہوئی ہے، ڳل ہکا تے آخری۔ پاک نبی دی دربار سجی ہوئی ہے۔ سوہݨے نبی دے میلاد ڳاوݨ والو، حضور دا جشن مناوݨ والو، اے لکھاں نبیاں دا مقام ہک پاسے، زہرا دے بابے محمد دی شان ہک پاسے، سوہݨے نبی دا دربار ہے۔ توجہ، پاک نبی دا دربار ہے۔ لجپال نبی دے غلام وی تشریف فرما ہن۔ تھوڑی دیر گزری ہے، تھوڑی دیر گزری ہے، میرے نبی دی دربار چ ہک صحابی آئے، جیندا ناں حضرت جابر بن عبداللہ۔ توجہ، توجہ، جابر بن عبداللہ حضور دی دربار چ آئے، چہرے تے مونجھ نظر آئی ہے۔ زہرا دے بابے جنہیں ویکھیا ہے، میݙے غلام دے چہرے تے مونجھ نظر پئی آندی ہے۔ حضور فرمائے، جابر! جی یا رسول اللہ۔ فرمایا، خیر ہے، اڄ تیݙے چہرے تے مونجھ نظر پئی آندی ہے۔ ہتھ جوڑ کے عرض کریندے، یا رسول اللہ، ایویں مونجھ نہیں، ایویں مونجھ نہیں۔ سوہݨا، دل کوں چوٹ لڳی ہے، دل کوں چوٹ لڳی ہے، اوہا مونجھ پئی نظر آندی ہے۔ حضور فرمائے، جابر بن عبداللہ! جی یا رسول اللہ۔ فرمایا، میں محمد کوں حال سݨا، تیݙا حال ڄاݨے آمنہ دا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمائے، جابر بن عبداللہ، سݨا حال۔ دربار رسالت چ عرض کریندے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨا، دل ݙاڈھا مونجھا ہے، ݙاڈھا دل مونجھا ہے۔ حضور فرمائے، ݙسا، حال سݨا میں محمد عربی کوں، میکوں حال سݨا۔ حضرت جابر بن عبداللہ دربار رسالت چ عرض کریندے، یا رسول اللہ، سوہݨیا، ماہیا ایویں اکھ چوں ہنج نہیں آندی جب تک دل کوں چوٹ نہیں لڳدی۔ توجہ، توجہ، یا رسول اللہ، ایویں نہیں رنیا، دل کوں چوٹ لڳی ہے، میݙی اکھ چوں ہنج آئی ہے۔ اتھائیں شاکر شجاع آبادی، تہاݙے علاقے دا شہر، تہاݙے علاقے دا بندہ جیڑھا لوتھ دی لوتھ ہے، او اتھائیں دل دے اتے ڳل لکھی ہے۔ او آہدے، اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنج۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمائے، جابر بن عبداللہ! جی یا رسول اللہ۔ فرمایا، اکھاں وچوں ہنجوں ہن، دل مونجھا ہے۔ او آہدے، سوہݨا، ایویں نہیں روندا ودا، ایویں اکھ چوں ہنج نہیں آئی۔ پہلے دل کوں چوٹ لڳدی ہے، ول اکھ چوں ہنج آندی ہے۔ شاکر شجاع آبادی نے قلم چاتی ہے، ہتھ لوتھ ہے، زبان لوتھ ہے، پورا جسم جوان دا لوتھ ہے، لیکن ڳل بڑی سوہݨی لکھ چھوڑی ہے۔ آہدے، اکھ پھڑکے پھڑکے پئی پھڑکے، دل نہ پھڑکے ہنج نہیں ڈھاندی، تار ہجر دی چوں پاسے جے کھڑکے نہ، اوئے ہنج نہیں ڈھاندی، بھا ہجر فراق دی سینے وچ جے بھڑکے نہ، پھڑکے نہ، ہنج نہیں ڈھاندی، ہنج شاکر۔ سڄݨ لہو عرق دا ہے، لہو ٻڑکے نہ۔ نہیں ڈھاندی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ چہرہ تیݙا مونجھا کیوں ہے؟ میں تاں آمنہ دا لال مونجھاں دے مونجھ مٹاوݨ آیا۔ سبحان اللہ۔ میں زہرا دا بابا اڄڑیاں کوں وساوݨ آیا۔ توں ذرا حال تاں ݙے، خیر ہے، مونجھ کہیں ہے؟ او کہ یا رسول اللہ، ابا فوت تھئے، پچھوں قرضہ کیسر دا چھوڑ ڳئے، پریشانی ہے، مال تھوڑا ہے، قرضے آلے زیادہ ہن۔ سوہݨا، تہاݙی دربار اچ لنگھ آیاں، ایں میݙے مسئلے دا حل تاں ݙساؤ چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لجپال نبی فرمائے، جابر بن عبداللہ۔ جی یا رسول اللہ۔ فرمایا، اچھا اے ݙسا، مال چوکھا ہے؟ ہتھ جوڑ کے آہدے، یا رسول اللہ، چند کھجیاں ہن، چند کھجوراں ہن، ٻیا مال کوئی کائنی۔ وݙو ہا دے مکھ۔